راڻيپور، رپورٽر مدد علي سولنگي، شهيد صحافي نصرالله گڏاڻي جي قاتلن کي گرفتار ڪرڻ جي لاء اي ون هوٽل کان ريلي جي صورت ۾ مختلف پريس ڪلب جي صحافين جي شرڪت، جي ڊبليو سي سڪندر چانڊيو، وفا جاگيراڻي، خورشيد شيخ، معشوق ناريجو، نادر آرائين، خدا بخش ناريجو، سينيئر قلمڪار استاد آصف لاکائي ۽ شهرين جي وڏي انگ ۾ شرڪت، ريلي جي صورت ۾ union of journalist organisation Sindh media office Gambat تي پهچي احتجاجي مظاهرو ڪيو ۽ سڀني صحافين پنهنجي خيالن جو اظهار ڪندي ميڊيا سان ڳالهه ٻولهه ڪندي چيو ته اڄ صحافي نصرالله شهيد ٿيو ۽ سڀاڻي ڪو ٻيو قلمڪار شهيد ٿيندو. هنن حڪومت کان صحافين کي تحفظ ڏيڻ ۽ نصرالله جي قاتلن کي فوري طور گرفتار ڪرڻ جي سنڌ حڪومت کان مطالبو ڪيو ۽ چيف آف آرمي صاحب، آء جي سنڌ ۽ سنڌ جي اعليٰ عملدارن کان شهيد جي قاتلن کي ڪيفر ڪردار تائين پهچائڻ جي گهر ڪئي. صحافين کي صحافين کي جان محمد جي قاتلن کي گرفتار ڪيو.